کدو ڄا۔ فرمیندن ترائے دھیاں ملیاں نی، انہاں دا ناں سوہݨا رکھئی۔ رکھݨ توں بعد تربیت کیتی، قرآن دی تعلیم ݙتی، حلال و حرام کوں سمجھا چھوڑئی۔ او باپردہ ہے، محرم تے غیر محرم دی تمیز رکھدی ہے۔ ہݨ تیݙا ہکو کم رہ ڳئے، اپݨی مرضی نہ کر، دولت نہ ݙیکھ، کوٹھیاں نہ ݙیکھ، کاراں نہ ݙیکھ، جائیداداں نہ ݙیکھ، دھی دی عزت دو ݙیکھ۔ ہیں جیلے اوندا رشتہ کرݨ پوویں، اے نہ ݙیکھیں ایندے کول پیسہ ڈھیر سارا ہے، ایندا بزنس ڈھیر سارا ہے، بینک بھرے پئے۔ ہیں تیری میری تے نگاہ ہوندی ہے، ماشاء اللہ، ہݨ تاں گھر چنڳا س، بخت اس۔ فرمائسی، دھی سمجھ کے رشتہ نہ کریں، کنیز زہرا سمجھ کے رشتہ کریں۔ ہیں متاں ایویں جو رشتہ کریں جو اے میری دھی ہے۔ نہ، نہ، اے فقط تیری دھی نہیں، اے کنیز زہرا ہے۔ فرمائے نے، ہݨ ایندا رشتہ چا کیتے نمازی دے نال، ایندا رشتہ چا کیتے ماتمی دے نال، ایندا رشتہ چا کیتے نوحہ خوان دے نال، ایندا رشتہ چا کیتے عزادار مظلوم کربلا دے نال، ایندا رشتہ چا کیتے علی مولا دے عاشق دے نال۔ تے او حلال اور حرام دی رکھدا ہا تمیز، تے تیں تربیت بھی کیتی ہے، تیں اوکوں اچھا شوہر بھی عطا فرمایا۔